قرآن تو وت آیان بجن۔ تا ہرچ کہ دھمکی دے بدے، کسی دھمکی مت نہ ترسی۔ بلوچ ملامت انت۔ غیر قانونی طور پر لاپتہ ہیں۔ کندہ دو کس نے، پچے زاگا برتا۔ بلوچ کو پہ مرگا پہ ترسا ما شما باز وس کو۔ لیکن روچ تا گنے دھرنا موجود نہ، تئی سرا منا افسوس۔ اے میت ریاست ءِ دپ ءُ دیمان یک بلاہیں، بلاہیں تہمتے۔ بلوچستان کے شہر خاران سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندے کاشف بلوچ کی رپورٹ کے مطابق، خاران سے 9 سال ہوئے لاپتہ رحیم الدین کے والد طویل علالت کے بعد انتقال کر گئے۔ ان کے انتقال پر اہل خانہ اور عزیز و اقارب شدید رنج و غم میں مبتلا ہیں۔ لواحقین نے میت کو ریڈ زون منتقل کر کے احتجاجاً دھرنا دیا، جو کئی گھنٹوں تک جاری رہا۔ بعد ازاں 4:30 بجے بازار والے قبرستان میں مرحوم کی نماز جنازہ ادا کی گئی اور انہیں سپرد خاک کر دیا گیا۔ لواحقین نے کہا کہ فاتحہ خوانی خاران ریڈ زون میں جاری رہے گی۔ یاد رہے کہ رحیم الدین 26 اگست 2016 کو لاپتہ ہوئے تھے، جس کے بعد ان کی بہن حاکمین بلوچ نے اپنے بھائی کی بازیابی کے لیے خاران، کوئٹہ اور اسلام آباد میں احتجاجی ریلیوں اور دھرنوں میں بھرپور شرکت کی۔ کئی سال گزرنے کے باوجود رحیم الدین بازیاب نہ ہو سکا اور وہ تاحال لاپتہ ہیں۔ لواحقین نے رحیم الدین بلوچ کی بازیابی کا مطالبہ کیا ہے۔ دھرنا گاہ میں سیاسی اور سماجی رہنماؤں اور لواحقین نے خطاب کرتے ہوئے کہا کہ لیکن ہمے پیسہ نا ماسا زرت، ہمے پیسہ قرآن پاک ءِ ادہ ایر کو، گوشت قرآن تو وت آیان بجن۔ لیکن اپ ہمے رحیم الدین دردا پیسہ نہ داتا، کچھ رحیم الدین۔ اے نوں نومی سال انت۔ کج رحیم الدین درست شا خدا، آئی بس پہ ما رحیم الدین تڑپے تڑپے شی دنیا شت۔ بشیر جان یک ٹیچر ات، ملازم سرکار ءِ، ہمے ریاست ءِ، ہمے اسٹیٹ ءِ کہ است، ہمے زاگان آئی ءِ وانے یک ملازم، یک ٹیچر ات اور رحیم الدین پس محافظ ات، سرکار ءِ کہ است، پبلک ءِ کہ است محافظ ات، سرکار ءِ کانسٹیبل یا پولیس ملازم ات۔ کنیشی زاگا اے رنگ بی، گڑا پدا بھی گوشی کہ بلوچ ملامت انت۔ بشیر جان گوشی کہ اما پاکستانی نہ، کئے پاکستانی نہ؟ اما بلوچستان ءَ را کہ است ریاست وتی پاکستان ءِ حصہ نہ سمجھی۔ آ ایشرا کہ است وتی حصہ قرار دیگ نہ لوٹی۔ مروچی انچو کہ ساری ءَ بچکا ءِ گپ ءَ رچا کہ ڈاکٹر ماہرنگ یک لیڈرے جوڑ بو۔ گڑا ڈاکٹر ماہرنگ کہ ہمے مردم گون ءَ، یہ درا ہمے کہ استیں درد والا و دکھ والا مردم، ہمیشاں کہ درد دیستا، دکھ دیستا، ہمے فیملی ءِ کہ استیں گناہی شریک ءِ جلسہ ءَ کہ لکھاں مردم اودنا مچے بھی ہمے لکھانی فیملی ءَ ہمے مردم ءَ کہ اذیت داتا، ٹارچر سیل انت بند۔ اے میت مروچی پیغام دیگ ءَ شمارے ریڈ زون ءِ سرا ما اتو نشتگاں۔ پیغام چے انت کہ ہمے زاگ لاپتہ انت، آوانی اتا پتا نے اور بالکل غیر قانونی طور پر لاپتہ انت۔ اگر جرمے کرتگش، بار بار ہمے پیغام ہمیش کہ بابا ایشاں بیارت عدالت ءَ پیش کنت۔ نوں ظاہر من درست آں۔ من صرف ہمے ریاست ءَ را ہمے گوشگ لوٹیں کہ من شر ترا نہ ترسیں۔ تمنا ہر نام دئے بدئے۔ تمنا بی وائی سی گوشے بگو، ہر چیز گوشے بگو، لیکن من نوں پشتا نہ دیں۔ مزید دیما کائیں۔ تمنی ترسار وقت ختم کرتا۔ تا ہرچ کہ دھمکی دئے بدئے، کسی دھمکی مت نہ ترسی۔ اے ہمے دلار نہ گوشی کہ من شش نہ ترسی۔ ترس ختم ہے۔ نی پسے لاش ایرے۔ کندہ دو کس نے۔ پچے زاگا برتا۔ تما کاسے ما نندیں کہ منی براساں تہ نیارتا۔ ما ہچ پشتا نہ دیں۔ ہر جاگہ من روگی، بچائی لٹے ورگی، بچائی جیلے بی بی، من بی وتی براساں خاطر، پرچے کہ منی پسا تنکہ فریاد کشو گشی رحم الدین۔ ہما پسے زاگا من تنکہ نیارتا، من پشتا نہ دیں۔ لیکن ہر کسے آخر منی یک مردمے پش کپت ہم ہمیشرا کنت، ایشرا پدی مہ بیت۔ بلوچ کو پہ مرگا پہ ترسا ما شما باز وس کو، لیکن شے مرگ و شے ترسا ما شما فائدہ نہ دی۔ مرگا آ کہ مرتگا ما بازیں انسرا ما گون۔ سرا چوشیں مسئلہ آتا، مصیبت آتا اور مروچے موجود نہ انت۔ ہما غمخواریں گوہارے، ہما دردواریں گوہارے کہ آ شپ روچ تا گون تا نشتا، یک جہتی کرتا، مروچ تا گناہی گون نئے، مروچ تا گنے در نئے، موجود نئے، تئی سرا من افسوس۔ شعور موت انت کہ آیا خاران 8 سال سر سرا درات رحم الدین خاطرا، گڑا اے پس مروچی حالت تہ نہ بو۔ اور دومی، اے میت ریاست ءِ دپ و دیمان یک بلائیں، بلائیں تہمتے۔ یک بلائیں نشانی داغے کہ ریاست گندگ ءَ، یہ مروچی ریاست ءِ موت خاران ءِ تہا، اے نہیں کہ استنا رحم الدین والد چہ دنیا شتا۔